کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ڈبہ پیک سارے دوستاں کوں سلام تھی ڳیا تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہک ہک کر تے آ ونڄو۔ دوستیں دی، ہک دوست آ، دوست دی فرمائش تے اساں اڄ ایں ٹائم کوں لائیو آ ڳئے سے، ٹھیک ہے نا؟ آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، ول گپ شپ لیندے ہیں۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن لائیو تے کمنٹ کریسو چا۔ مظہر لشاری، میرے پیارے بھائی جان، السلام علیکم مظہر بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے مظہر لشاری صاحب۔ میرے ٻہوں پیارے بھائی جان سانول لائیو آ ڳئے، آہدے پئن السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھیا کیا حال ہے سانول لائیو؟ ٹھیک ہو بھیا؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ الحمدللہ اساں فٹ ہیں، دعائیں ہوون۔ سانول لائیو بھیا، تہاݙی خیر ہووے۔ یار ایݙو کال آلے خرچ مارے پئن، صحیح ڳالھ ہے۔ ایں موبائل توں وائی فائی ݙتی ٻیٹھاں نا۔ سانول لائیو بھیا، میں ݙسیندا پیام جو تہاݙی او ویڈیو ݙٹھم، جتھاں کہ مطلب کزن تہاݙا کوئی کھاٹی شاٹی مریندا کھڑا ہوندے، ٹھیک ہے نا؟ تساں ولا اوندو ویندو، گپ شپ لیندے وے، ولا اوندے بعد دیگاں نکلیندو، تساں آہدو اساں گازر تھیندے ہیں، دیگاں شیگاں دا کم نہیں کریندے ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ کوئی وی کم ہووے بھیا، ہنر ہووے پیا بس انسان کنے۔ بھیا 9 بجے کا کہا تھا، 8 بجے آ گئے۔ جی ہاں بھیا، کیونکہ 9 بجے ول شہزاد دی ولاگ آسی نا، ایں وجہ نے بھیا میں ول 8 بجے آ ڳیا۔ میں کہیا 8 بجے کنوں 9 بجے تک لائیو اینڈ کر ݙیسوں، ولا انہاں دی لائیو جوائن کر گھنسوں۔ جی جی بھیا۔ بھیا ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ سانول لائیو بھیا۔ مظہر بھائی، ٻیا ݙیو حال، کتھاں گم تھی ڳیو؟ ویلکم ہو ڳیا، ویلکم۔ میرے ٻہوں پیارے دوست، پیارے بھائی جان، میری دنیا آہدے پئن، ماشاءاللہ۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ حاجی عمر گازر صاحب، تہاݙی زندگی دی خیر ہووے۔ عمان کنے ساݙی سپیشل لائیو ݙیہدے ٻیٹھن، دل دے گہرائیں کنے خوش آمدید میری دنیا حاجی عمر گازر صاحب۔ اور ڈبہ پیک ویلکم ہو ڳیا تہاݙا۔ کمنٹ کرو ٻیٹھے یار، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، کمنٹ کریسو ٻیٹھے بھیا۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، بھائی جان۔ اچھا، حاجی عمر گازر صاحب آہدے پئن، میں آج بہت ہی زیادہ ناراض ہوں۔ نہ کر یار، کیوں ناراض ہیں یار، کیوں ناراض ہیں؟ میں ہک منٹ رابطہ کریندا پیاں۔ بس رابطہ کریندا پیاں یار۔ ہک منٹ صبر کرو۔ اچھا، سانول لائیو آہدے پئن، چینل صحیح ہے میرا، پھر سے جوائن کرو بھرا۔ چینل بھیا تہاݙا میں وزٹ کیتا ہم تہاݙے چینل دا، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ اچھا بہترین آ، تہاݙے میں ویڈیوز ݙٹھا ہم، ہک اچ او تہاݙا دوست ہے، او ماشاءاللہ ٻہوں اچھا اچھا لیکچر ݙیندن، ٹھیک ہے نا؟ جی ہاں، تہاݙے بارے او ݙسیندے پئے ہن بھئی کلاس فیلو آوے پتہ کیا، ٻہوں اچھا، ٻہوں اچھا او مطلب انہیں وچ کانفیڈنس آ، میں ݙٹھم، کمنٹ وی کیتے۔ تساں ݙٹھے وے پتہ کائنا کمنٹ۔ ایک کام کا بولا وہ بھی نہیں کیا۔ یار تابعدار، حاجی عمر گازر صاحب بھیا، تابعدار ہیسے تیݙے، تیݙی زندگی دی خیر ہووے۔ میں رابطہ کرینا واٹس ایپ تے۔ کال کوں کوشش کریندے اگر ہوئی سی تاں۔ السلام علیکم بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیو حال، کتھاں گم ہیوے؟ کال کوں ٹائم کڈھائے ولا ٻہہ گپ لیسوں تے۔ ٹھیک ہے، چاہ شاہ پی گھنسوں، ٹائم کڈھائے کال کوں۔ حاجی عمر گازر صاحب میسج کر ݙتے می، باقی اوندے بعد میرے ٻہوں پیارے دوست محمد آصف مریدانی صاحب، کالیانی صاحب آ ڳئے، آہدے پئن کیا حال ہے بھائی؟ الحمدللہ بالکل ٹھیک میرے پیارے بھائی جان محمد آصف بھائی۔ بھیا تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے، دل دے گہرائیں کنے ویلکم ہو ڳیا، خوش آمدید آصف بھائی۔ محمد شہزاد لکھی ودن، اچھا۔ سانول لائف آہدے پئن بھرا گازر ہے۔ اچھا، تساں وی گازر ہیوے، میرے ٻہوں پیارے دوست جیڑھے آئے ٻیٹھن نا میری دنیا آلے، اے وی گازر ہن، ٹھیک ہے نا، اے میری وستی ٻیٹھن، گازر برادری چنڳی بھلی ٻیٹھی ہے ساݙی وستی، ٹھیک ہے نا۔ سانول لائف بھیا۔ چڑھوئے مارکا ٻہوں ٻیٹھن۔ اچھا، سانول لائف آہدے پئن میری کاسٹ بھی گازر ہے۔ ماشاءاللہ بھیا، ماشاءاللہ، تہاݙی گازر ہے، صحیح ہے۔ ساݙی وستی یار ٻہوں سارے گازر ٻیٹھن۔ ٹھیک ہے نا بھیا۔ مجاہد سرائیکی آہدے پئن السلام علیکم بھائی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مجاہد سرائیکی کیا حال ہے؟ ٹھیک ہو بھیا؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے۔ تے اوندے بعد یار لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک کر ݙیسو، ٹھیک ہے نا؟ محمد شہزاد آہدے پئن، آصف بھائی آہدے پئن، یار تھوڑا نیٹ سلو تھا۔ اچھا اچھا، صحیح ہے بھیا، نیٹ سلو ہے۔ چلو اللہ خیر کرے، انشاءاللہ نیٹ صحیح تھی ویسی۔ مجاہد ڈیہر، مجاہد سرائیکی ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے۔ آصف بھائی تہاݙا وی دل دے گہرائیں کنے موسٹ welcome ساݙی لائیو تے۔ سانول لائف آہدے پئن تہاݙی بستی والا چکر، تہاݙی بستی والا چکر لؤں۔ لؤ ادا لؤ، موسٹ welcome. دل دے گہرائیں کنے ویلکم ہو ڳیا، سانول لائف بھائی۔ ضرور چکر لؤ، اساں تہاکوں ویلکم آہدے ہیں۔ بستی سندیلہ شریف، ماݨہ امدانی دے نال سندیلہ شریف ݙٹھا ہو تاں، ٹھیک ہے نا بھیا، اتھاں میری جاہ ہے۔ ول اوندے بعد مجاہد سرائیکی آہدا پئے، ہاں نیٹ ورک سلو ہے۔ اللہ اللہ کر وے مجاہد سرائیکی وت تیݙا، بس میں ہݨ تیکوں کیا آکھاں مجاہد سرائیکی۔ جݙاں میں لائیو آیا ہوں ݙیہاڑے توں بھڄ ڳئیں، ہوں ݙیہاڑے توں آہدیں یار نیٹ سلو ہے، نیٹ سلو ہے، ایویں ہوندے یار۔ ولا ہݨ آہدا ٻیٹھا میں، توں غفار ہݨ چرکیندا پئیں۔ میں تیݙی لائیو تے جیلے میکوں لوفر منڈا سݙیس نا، جیلے دا لوفر منڈا سݙیس تیݙی لائیو تے میں ہوں ویلے دا ٻیٹھا ڳیا، لیکن دوستیں وچ ٻیٹھا ہم، تے میں واچ ٹائم پورا ݙیندا ٻیٹھا ہم۔ ٹھیک ہے نا، لائیو تیݙی چلدی رہ ڳئی ہے میرے موبائل وچ۔ میں تیݙو کمنٹ شمنٹ ہی کیتی رہ ڳیا۔ اساں تاں یار لاتھے ہیں یا یوٹیوب دا لوگو سینڈ کیتی پیا ہم یا کشا، ٹھیک ہے نا؟ باقی میں بادشاہ تے کہنا ڳیا، میں تیݙی لائیو ݙیہدا ٻیٹھا ہم، تیݙی زندگی دی خیر ہووے۔ اچھا، میرے ٻہوں پیارے دوست معین علی ماچھی صاحب آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے ٻہوں پیارے دوست معین علی ماچھی صاحب، تہاݙا دل دے گہرائیں کنے ویلکم ہو ڳیا، خوش آمدید۔ میری دنیا آہدے پئن، حاجی عمر گازر صاحب آہدے پئن، love you, love you to ہو ڳیا، لو you to ہو ڳیا حاجی عمر گازر صاحب۔ تہاݙے محبتاں ہن، عمان کنے ساݙی لائیو ݙیہدے ٻیٹھے وے۔ بس ایویں لائیو کوئی دوستیں شیئر کر ݙیو حاجی عمر گازر صاحب، ٹھیک ہے نا؟ اتھاں دے جیڑھے دوست ہوون انہیں دو لائیو شیئر کر ݙیو، جیڑھے پاکستانی اݙے ڳئے ودے ہوون، ٹھیک ہے نا؟ وسیب لائف آہدے پئن، کیا حال ہے جانی؟ الحمدللہ بالکل ٹھیک بھیا، تساں ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ وسیب لائف بھائی جان، تیݙی زندگی دی خیر ہووے۔ وسیب لائف آہدے پئن، جانی کوٹھے تے، جانی کوٹھے تے سردی وچ ٻیٹھاں، ہکو حال ہے۔ ہے وے میں صدقے ونڄاں۔ وسیب لائف بھیا، اے تہاݙیاں محبتاں ہن بھیا۔ اے تہاݙیاں محبتاں ہن، کوٹھے تے سردی دے وچ ٻیٹھے وے، میری لائیو جوائن کیتی ٻیٹھے وے۔ میں جتنا شکریہ ادا کراں وسیب لائف بھیا، معین علی ماچھی صاحب، جتنا وی شکریہ ادا کراں، ٻہوں گھٹ ہے، ٹھیک ہے نا بھیا؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ کمال محبتاں۔ ٻیا ٹھیک ہوں، الحمدللہ، تساں ٹھیک ہو؟ وسیب لائف بھیا، تہاݙی خیر ہووے۔ ساواں لائف آہدے پئن، تساں چکر لیسو تاں۔ بھیا، اساں چکر لیسوں، لازم چکر لیسوں۔ اساں حمزے سلطان آوݨے بھیا۔ جݙاں تساں ایزی ہوسو، ساکوں ݙسیسو، ول اساں انشاءاللہ حمزے سلطان چکر لیسوں، انشاءاللہ۔ ٹھیک ہے نا، ساواں لائف بھیا۔ جی تہاݙی زندگی دی خیر ہووے۔ ساواں لائف، مجاہد سرائیکی آہدا پئے، دل بھیجی پئے، ولا ایں لکھی پئے، thanks, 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 thanks a lot. Thank you so much, Mujahid Saraiki, good luck. Thank you, thank you. And welcome on our YouTube channel live, Saraiki رونق۔ ساواں لائف آہدے پئن، مجاہد خود لائیو آئے تھے تو نیٹ صحیح ہے۔ ہاں، بالکل، بالکل بھیا، بالکل ساواں لائف بھیا، صحیح آہدے پئے وے۔ مجاہد خود لائیو جیلے آندے، اوں ویلے نیٹ ایندا صحیح ہوندے، بالکل بہترین چلدا پیا ہوندے۔ لیکن ساݙی لائیو تے، میری لائیو تے جݙاں وی آئے، ایندا نیٹ سلو تھی ویندے، ٹھیک ہے نا؟ میں ہݨ اینکوں کیا آکھاں؟ ولا بھڄ ویندے بہانے کر تے۔ اچھا، مجاہد سرائیکی آہدا پئے، نہیں، نیٹ نہیں۔ اللہ اللہ کر یار، نیٹ کائنی۔ ہݨ تک تیݙی لائیو تے بالکل بہترین چلدی پئی۔ محمد آصف مریدانی صاحب آہدے پئن، اب ٹھیک ہے۔ اچھا، اچھا بھیا، نیٹ سلو ہا پہلے، ہݨ ٹھیک ہے، صحیح ہے۔ اچھا، میری دنیا آہدے پئن، سب دعا کرو، وسیب لائف کی شادی ہو جائے، آمین۔ آمین یا رب العالمین۔ وسیب لائف دی وی جلدی شادی تھی ونڄے۔ حاجی عمر گازر صاحب، میݙی وی جلدی شادی تھی ونڄے، آمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں وسیب لائف دے نال، چلو، میں وی اپݨی دعا منگی ڳیا، اللہ پاک قبول کرے۔ اچھا سئیں، آصف بھیا آہدے پئن، دیکھ رہا ہوں آپ کو۔ بھیا کمال محبتاں، محمد آصف مریدانی صاحب، بھیا تہاݙے محبتاں، سعودی عرب کنے ساݙی لائیو ݙیہدے ٻیٹھے وے، جوائن کیتی ٻیٹھے، بے حد محبتاں۔ ہائی ٹو ہو گیا، مجاہد سرائیکی۔ اچھا، محمد آصف بھیا آہدے پئن، جانی پورا ٹائم دوں گا آپ کو۔ ہائے، I love you Muhammad آصف مریدانی صاحب۔ کمال محبتاں بھیا جان۔ مجاہد سرائیکی آہدے پئن، good, thank you so much. میرے بہت پیارے دوست شاہد اقبال وریا صاحب، جو کہ میرے کٹھے ہوندن پئے، میری ٹیم ممبر وی ہن پئے، او آ ڳئے، آہدے پئن آل۔ بہت بہت شکریہ بھیا جان۔ شاہد اقبال بھیا، تہاکوں دل دے گہرائیں کنے ویلکم ہو ڳیا۔ Welcome on our YouTube live Saraiki رونق۔ اوکے ہو ڳیا۔ اچھا، وسیب لائف آہدے پئن، ادا کیا کروں؟ کیڑھا نیٹ ورک چلاؤں جیندے تے نیٹ صحیح چلے؟ جیندے کولوں نیٹ، جیڑھے نال نیٹ صحیح چلے، اوہے جی۔ تہاݙے پاسے پتہ کیڑھا نیٹ چلدا پئے بھیا؟ وسیب لائف، ساݙے پاسے زونگ چلدا پئے، ٻہوں بیکار ترین چلدا پئے۔ ٹھیک ہے نا؟ جیڑھی سم چلدی پئی ہووے نا، تہاݙے پاسے نیٹ چنڳا ہووے، جاز دا یا یوفون دا یا زونگ دا، اوہا سم چلاؤ۔ اچھا، اللہ تیکوں ترقی ݙیوے، آمین یا رب العالمین۔ شاہد اقبال بھیا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ آئی لو you ہو ڳیا، شاہد اقبال وریا صاحب۔ عبدالکریم، میرے ٻہوں پیارے دوست، میرے ٻہوں پیارے بھائی جان آہدے پئن، سلام ہو ڳیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے ٻہوں پیارے بھائی جان عبدالکریم صاحب، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو تے دل دے گہرائیں کنے خوش آمدید آہدے ہیں، welcome ہو ڳیا۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا، آواز صحیح آندی پئی ہے؟ یکے دوست ݙسیسو، آواز صحیح آندی پئی ہے کائنا؟ اچھا، ساواں لائف آہدے پئن، جامپور سے آپ کی بستی کتنا دور ہو جاتا ہے؟ بھیا، جامپور ماݨہ احمداݨی کنے کم از کم 18 کلومیٹر دور ہے۔ تے ماݨہ احمداݨی تے ݙٹھی کھڑے ہوسو، ڈی جی خان والی سائیڈ تے، جامپور کنے ڈی جی خان والی سائیڈ تے 18 کلومیٹر ماݨہ احمداݨی ہے۔ ماݨہ احمداݨی ولا ساݙے گھر کنے کم از کم 3-4 کلومیٹر ہوسی، یعنی کہ ٹوٹل 22 کلومیٹر ہوسی ماݨہ احمداݨی، ساݙے گھر کنے جامپور دور۔ شاہد اقبال آہدے پئن، سئیں تہاݙی محبت ہے۔ سئیں تابعدار، اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں، ترقیاں اور کامیابیاں عطا فرماوے۔ ساݙے ماݨ ہو، صحیح ڳالھ، شاہد اقبال بھائی، ساݙے مخلص دوستیں وچوں تساں ہی وے۔ جی ہاں، جیویں وسیب لائف ٻیٹھن، جیویں میری دنیا ٻیٹھن، جیویں آصف بھائی ٻیٹھن، تہاݙی زندگی دی خیر ہووے۔ عبدالکریم صاحب اور اوندے بعد ساواں لائف بھیا۔ اچھا سئیں، وسیب لائف آہدے پئن، ویڈیو 5 منٹ پچھوں تھی ڳئی ہے۔ کیڑھی ویڈیو دا؟ کیڑھی ویڈیو 5 منٹ پچھوں تھی ڳئی؟ ݙسیسو وسیب لائف بھیا۔ اے میری لائیو پچھوں تھی ڳئی 5 منٹ۔ اللہ اکبر۔ صحیح تھی ویسی بھیا، تساں ٹینشن نہ گھنو، میں تہاݙا درد سمجھ سڳدا، کیونکہ تساں سردی دے ٻیٹھے وے، سردی دے وچ ٻیٹھے وے، میکوں احساس ہے تہاݙا۔ لیکن تہاݙی محبت ہے، صحیح ڳالھ، تہاݙیاں محبتاں سردی دے وچ ساکوں برداشت کریندے ٻیٹھے وے، دل دے گھریں کنے۔ میں جتنا وی شکریہ ادا کراں، ٻہوں گھٹ ہے۔ وسیب لائف بھیا، لو you ہو ڳیا۔ میری دنیا آہدے پئن، حاجی عمر گزر صاحب آہدے پئن، میری شادی ہو جائے، آمین۔ اوئے ہوئے ہوئے، تیری شادی یار تھی ویسی تھی۔ ٻی ݙوجھی کرنی کیا حاجی عمر گزر صاحب؟ ٻی ݙوجھی کرنی کیا؟ پچھے پاکستان نہ آویں اگر ݙوجھی شادی کرنی تاں۔ اتھائیں کر۔ ولا سعودی ونڄیں پیا عمرہ کریں، ولا بشکوائی آویں اللہ پاک کنے۔ حاجی عمر گزر صاحب آہدے پئن، میری دنیا والے آہدے پئن، آواز کا تھوڑا مسئلہ ہے، کبھی رک جاتی ہے آواز۔ یار پتہ نہیں کیا مسئلہ ہے، آواز کیوں رک ویندی ہوسی؟ نیٹ ورک the مسئلہ ہوسی یا وت نہیں ہوسی۔ شاید نیٹ ورک the مسئلہ ہوسی۔ آئی فون تے لائیو چلی ٻیٹھا یار۔ بھیا چھی بندے ݙیہدے ٻیٹھن یار، لائک پنج ہن۔ یار لائیو کوں لائک کر ݙیوسو۔ محبتاں ہن تہاݙیاں، لائیو کوں لائک کر ݙیسو۔ کمال محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا وسیب لائف آہدے پئن، کل ویڈیو شوٹ کریسوں انشاءاللہ۔ انشاءاللہ بھیا، انشاءاللہ وسیب لائف بھیا۔ کل کوں ٹائم کڈھ آوائے، انشاءاللہ کل کوں ویڈیو شوٹ کریسوں۔ لو you ہو ڳیا۔ وسیب لائف آہدے پئن، عمر ٻی شادی کرینی، عمر ٻی شادی کرینی کیا؟ ݙس حاجی عمر گزر صاحب، تہاکوں وسیب لائف یعنی کہ حاجی عمر، وسیب لائف معین علی ماچھی صاحب پچھدے پئن بھئی ٻی شادی وی کرینی؟ رڄدا نہیں میں وعدے بلاں ہی توں۔ مجاہد سرائیکی آہدے پئن، السلام علیکم ملیر۔ وت وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مجاہد سرائیکی، وت کݙے بھڄ ڳیا ہوئیں؟ Welcome back, welcome back, مجاہد سرائیکی۔ محمد آصف بھیا آہدے پئن، غزل بھیج دیا۔ جی جی بھیا، غزل تہاݙی آ ڳئی ہے میرے کنے۔ سارے دوست یار توجہ کریسو، میرے ٻہوں پیارے دوست ہن محمد آصف مریدانی صاحب۔ محمد آصف مریدانی صاحب ٻہوں اچھے شاعر وی ہن تے انہاں دی ہک غزل آئی کھڑی ہے۔ میں انہاں کوں آکھیا ہم بھئی اپݨی غزل بھیڄائے، میں بھئی پڑھساں اپݨی لائیو دے وچ۔ سارے دوست توجہ کریسو، توجہ کریسو، لکھو توجہ ہے پئی۔ ولا اوندے بعد میں لائیو شروع، اپݨا غزل پڑھساں، اردو غزل ہے۔ غزل ماشاءاللہ ٻہوں سوہݨی ہے، ٻہوں پیاری لکھی لاتھی ہے۔ واہ واہ آصف بھائی، کمال ہے، ٻہوں سوہݨی، ٻہوں سوہݨی غزل لکھی لاتی ہے۔ کیا بات ہے آصف بھائی۔ اچھا سئیں، وسیب لائف آہدے پئن، تہاݙی لائیو 8 منٹ پچھوں تھی ڳئی ہے۔ اچھا بھئی، 8 منٹ پچھوں تھی ڳئی ہے، صحیح، صحیح۔ چلو، اللہ خیر کرے، انشاءاللہ۔ وسیب لائف بھائی، یکے دوست توجہ کریسو۔ حاجی عمر گزر صاحب، میرے ٻہوں پیارے دوست محمد آصف مریدانی صاحب دی ہک غزل ہے۔ سارے دوست وسیب لائف اور مجاہد سرائیکی، حاجی عمر گزر صاحب، عبدالکریم، سانول لائف، شاہد اقبال بھیا، یکے جتنے وی دوست ݙیہدے ٻیٹھے وے میری لائیو، یکے دی نذر ہک غزل ہے، میرے ٻہوں پیارے دوست محمد شہزاد لکھیا کھڑے، لیکن وچ محمد آصف بھائی چلے ٻیٹھن لائیو، انہیں دی ہک سوہݨی جئی غزل ہے، تے توجہ کریسو سارے دوست۔ میں پڑھدا پیاں، ٹھیک ہے نا؟ زمانے سے چھپا لیتا اگر تو چاند نہ ہوتا۔ زمانے سے چھپا لیتا اگر تو چاند نہ ہوتا، تمہیں ایک نئی صبح دیتا، صبح دیتا اگر تو چاند نہ ہوتا۔ توجہ ہے پئی نا؟ سارے دوست ݙسو۔ زمانے سے چھپا لیتا اگر تو چاند نہ ہوتا، تمہیں ایک نئی صبح دیتا اگر تو چاند نہ ہوتا۔ مجاہد سرائیکی آہدے توجہ ہے، سئیں محبتاں۔ تمہیں کوئی، اے اڳلا شعر ہی وچ، شعر توجہ کریسو۔ تمہیں کوئی اور بھی دیکھے نہیں مجھ کو گوارا پر، تمہیں کوئی اور بھی دیکھے نہیں مجھ کو گوارا پر، زمانے کو بتا دیتا اگر تو چاند نہ ہوتا۔ زمانے کو بتا دیتا اگر تو چاند نہ ہوتا۔ تمہیں میں دیکھ سکتا ہوں، اڳلا شعر، تریجھا شعر، ݙوجھا شعر توجہ کریسو۔ تمہیں میں دیکھ سکتا ہوں، تمہیں میں چھو نہیں سکتا۔ کیا بات ہے، کیا بات ہے آصف بھائی، آصف مریدانی صاحب، کیا بات ہے تہاݙی غزل دی، کیا تہاݙا تخیل ہے، میں جتنا وی داد ݙیواں ٻہوں گھٹ ہے۔ تمہیں میں دیکھ سکتا ہوں، تمہیں میں چھو نہیں سکتا، گلے سے تو لگا لیتا اگر تو چاند نہ ہوتا، تمہیں ایک نئی صبح دیتا اگر تو چاند نہ ہوتا، زمانے سے چھپا لیتا اگر تو چاند نہ ہوتا۔ کیا بات ہے آصف بھائی۔ تریجھا شعر توجہ کریسو۔ تیرے حسین چہرے کو میں یوں ہی رات بھر دیکھوں، تیرے حسین، اچھا جی، تیرے حسین چہرے کو میں یوں ہی رات بھر دیکھوں، میں دن کو دیکھتا رہتا اگر تو چاند نہ ہوتا۔ کیا کس؟ تیرے حسین چہرے کو، تیرے حسین چہرے کو میں یوں ہی رات بھر دیکھوں، میں یوں ہی رات بھر دیکھوں، میں دن کو دیکھتا رہتا اگر تو چاند نہ ہوتا۔ کیا بات ہے آصف بھائی۔ اچھا، مقطع، آخری مقطع جیڑھا ہے، او توجہ کریسو۔ تمہیں آصف سجانے کو، سمجھے وے؟ تمہیں آصف سجانے کو، تمہیں آصف سجانے کی ضرورت ہی نہیں کوئی۔ توجہ کرو یار سارے دوست۔ تمہیں آصف سجانے کی ضرورت ہی نہیں کوئی، بہت تم کو سجا دیتا اگر تو چاند نہ ہوتا۔ مقطع ہک دفعہ ولا توجہ کرو۔ تمہیں آصف سجانے کی، محمد آصف مریدانی صاحب، کیا بات ہے یار، کیا تخیل ہے تہاݙا۔ تمہیں آصف سجانے کی ضرورت ہی نہیں کوئی، بہت تم کو سجا دیتا، بہت تم کو سجا دیتا اگر تو چاند نہ ہوتا، تمہیں ایک نئی صبح دیتا اگر تو چاند نہ ہوتا، زمانے سے چھپا لیتا اگر تو چاند نہ ہوتا۔ کیا بات ہے، کیا بات ہے، ویل ڈن محمد آصف بھائی، محمد آصف مریدانی صاحب، کیا غزل لکھے وے، کیا تخیل ہے تہاݙا۔ اتنی ماشاءاللہ مقام ݙتے وے محبوب کوں، اور ݙیوݨا وی چاہیدا ہے۔ ماشاءاللہ، ٻہوں ٻہوں سوہݨی غزل ہے، ٻہوں سوہݨی غزل۔ جتنا وی تعریف کریجے، ٻہوں گھٹ ہے۔ تساں ݙسیسو یار، میرے تمام ویورز، انہاں دی غزل ہے، کیویں لڳی ہے؟ میں جیڑھی پڑھی نی، ݙسو ول، کیویں لڳی ہے تہاکوں؟ اچھا سئیں، وسیب لائف آہدے پئے ادا عمر مسجد ٻیٹھا تھیا۔ اچھا اچھا جی، ہائی ٹو ہو ڳیا۔ راہول کلیٹ، welcome. Rahul کلیٹ شاید انڈین ہے۔ Welcome ہو گیا ہمارے یوٹیوب لائیو پر۔ راہول بھائی، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ سلامت رہیں، خوش رہیں۔ اچھا جی، وسیب لائف کہتے ہیں، دوست نے کہا گھر میں غصہ کیا کرو، گھر والے شادی کرا دیں گے۔ یکے دوست یار، وسیب لائف والے کی بات سنو۔ وہ کہتا ہے، دوست نے کہا گھر میں غصہ کیا کرو، گھر والے شادی کرا دیں گے۔ میں نے آج غصہ کیا تو انہوں نے گھر سے نکال دیا۔ کیا بات ہے وسیب لائیو۔ اچھا، تساں غصہ کیتے وے تے گھروں کڈھ چھوڑے نے، شادی نہیں نہ کیتا تو۔ اچھا، ہݨ بھئی مسجد میں بیٹھا ہوں۔ ٹھیک، ٹھیک۔ ہݨ بھئی مسجد بیٹھا ہوں، گھر والے کڈھ چھوڑے نے، غصہ کیتے نہیں۔ مجاہد سرائیکی آہدا پئے، ملیر میکوں سینڈ کر۔ ٹھیک ہے ملیر، میں سینڈ کرینداں، تابعدار مجاہد سرائیکی، تیرے سینڈ کر ݙینداں میں۔ مجاہد سرائیکی آہدا پئے، جیا جیا، گڈ۔ ٻہوں ٻہوں شکریہ نوازش۔ Welcome, welcome Rahul بھائی فرام انڈیا۔ Welcome ہو گیا ہمارے یوٹیوب لائیو پر۔ خوش رہو، سلامت رہو۔ مجاہد سرائیکی، تیرے غزل بھیڄیاں پیا، ٻیا حکم۔ آصف بھائی بھیڄ ݙیواں، ݙساؤ میکوں پرمیشن ݙیسو تے ول میں تو بھیڄیساں۔ آصف مریدانی صاحب میکوں ݙسیسو، اے مجاہد سرائیکی، اے ہک یوٹیوبر ہے، ایندو لائیو اے اپݨا غزل بھیڄ ݙیواں یا نہ بھیڄاں، ݙساؤ ول میکوں ݙسیسو تاں۔ وعلیکم السلام، کیا حال ہے بھیا؟ مجاہد مظلوم صاحب، مجاہد احمدانی صاحب، بھیا کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ تہاݙی زندگی دی خیر ہووے یار، تساں بالکل کمنٹ کریندے ٻیٹھے ہوسو، لیکن میݙو نہیں پہنچدا پیا۔ پتہ کیا مسئلہ یار، تساں بلاک تے نہیں کیتی ودا میرے یوٹیوب چینل کوں؟ ان سبسکرائب کر تے ولا سبسکرائب ہک دفعہ کرو، ولا متاں سیٹ تھی ونڄے۔ مجاہد احمدانی صاحب، تساں ایویں کرو نا۔ وسیب لائیو آہدے پئن، غفار ساری تیݙی کیتی، توں آکھی غصہ کر۔ ہاں یار، اے ڳالھ تیݙی صحیح ہے۔ میں تے اچھا مشورہ ݙتے، میں کہ بھئی تساں غصہ کرو، شادی گھر والے کر ݙیسن۔ لیکن غصہ اوہی کیتی ٻیٹھے ہن، او تے گھروں کڈھ چھوڑے نے۔ ہݨ مسجد گزار گدا، میرا واسطہ کائنی۔ اپݨی ڄاݨ آپ، تیکوں کون آکھیسی؟ میں کوئی مسجد دا امام تے کائنی جو ٻیلی توں میری ڳالھ تے عمل کر۔ عمل کیتی ہݨ ولا بھگتا ہݨ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ Welcome, welcome. جیڑھے دوست آئے ٻیٹھے وے یار، کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ کریسو ٻیٹھے تے میں پتہ لڳسی بھئی کیڑھا دوست نواں آیا ٻیٹھے۔ میکوں گھر نہیں آوݨ ݙیندے۔ نہ کر یار۔ اڄ اتھیں سم مسجد اچ۔ سویرے ولا اݙے خرے تے ڄلسوں۔ ٹھیک ہے، وسیب لائیو۔ سویرے انشاءاللہ ڈرامہ بݨیسوں خریت آلا۔ اڄ اتھیں مسجد گزار گدا۔ آصف بھائی، تہاݙی کوئی ٻی غزل ہے تاں ول میرے سینڈ کرو ہاں۔ آصف بھائی۔ ماشاءاللہ، گڈ۔ مجاہد سرائیکی آہدا پئے، غزل ٻہوں چنڳی لڳی ہے، ماشاءاللہ، گڈ۔ ٻہوں ٻہوں شکریہ نوازش۔ کمال محبتاں، مجاہد سرائیکی، تساں حوصلہ افزائی کیتے وے، کمال محبتاں۔ وسیب لائیو آہدے پئن، ہݨ کجھ نیٹ صحیح ہے۔ کیندا نیٹ صحیح ہے بھیا؟ تہاݙا نیٹ صحیح ہے یا میݙا نیٹ صحیح ہے؟ میݙا سلو تے کائنی نیٹ؟ ݙسائے ولا۔ شکریہ خان تابعدار محمد آصف بھائی۔ بھیا تہاݙی زندگی دی خیر ہووے۔ اے تہاݙی غزل لکھی ہوئی، انہیں دو سینڈ کراں نہ سینڈ کراں؟ مجاہد سرائیکی دو۔ اے میرا ملیر ہے تے جلال پور پیر آلا دا ہے۔ اے یوٹیوبر ہے تے اپݨی لائیو تے پڑھسی شاید۔ ٹھیک ہے نا؟ ݙسو انہیں دو بھیڄاں نہ بھیڄاں؟ پرمیشن ہے یا کائنا؟ جی جی بھیا، پچھے ایویں کرو، لائک کیتا ہوسو، کمنٹ پتہ ہے تہاݙا کیوں نہیں آندا پیا میرا مجاہد احمدانی صاحب۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ان سبسکرائب کر تے ولا سبسکرائب کرو، متاں ذرا کمنٹ پہنچے میݙو۔ کوئی مسئلہ نہیں۔ گڈ لک، سو سویٹ، واہ واہ، مجاہد سرائیکی، کمال محبتاں، ٻہوں ٻہوں شکریہ، نوازش۔ محمد آصف بھائی آہدے پن، کوئی مسئلہ نہیں۔ تابعدار بھیا، محمد آصف بھائی آہدے پن۔ اچھا، کوئی مسئلہ نہیں، محبتاں بھیا بھیج ݙیواں، مطلب ہے آصف بھائی۔ مجاہد سرائیکی آہدے پن، ماشاءاللہ، good, thank you so much Mujahid Saraiki. وسیب لائف آہدے پن، ہک کمنٹ دے 2 روپے ہن میݙے، کمنٹ گݨتی کر لینا۔ ٹھیک ہے بھیا، ٹھیک ہے، مسئلہ کائنی۔ میں کمنٹ ڳݨدا وینداں۔ او نہ ہووے توں گݨتی ہک، ݙو، ترے، چار ایویں لکھدا کمنٹ کریندا۔ اے نہ کریں بس، مسئلہ کائنی، باقی اے کمنٹ میں پڑھساں۔ گݨتی کریندا وینداں، ولا پیسے گھنیں سویرے۔ اساں ہی نقلی ݙیسوں پیسے۔ صاف ظاہر ہے، توں جو نقلی کمنٹ کریندا ٻیٹھیں۔ مجاہد سرائیکی آہدا پئے، so beautiful and sweet, sweet. Thank you so much. ماشاءاللہ، گڈ۔ کمال محبتاں، مجاہد سرائیکی۔ وسیب لائف آہدا پئے، ساݙا نیٹ صحیح ہے۔ اچھا، تہاݙا نیٹ صحیح ہے تے میݙا پچھے یار سلو ہوسی، میݙا نیٹ خراب ہوسی، کیونکہ میں ایݙو یار سگنل ݙتی ٻیٹھا، ایݙو وائی فائی ݙتی ٻیٹھا، ٹھیک ہے نا؟ آئی فون وچ لائیو چلدی پئی، آئی فون وچ۔ ماشاءاللہ، کمال محبتاں، مجاہد سرائیکی، تیݙے میں غزل سینڈ کریاں پیا۔ مجاہد سرائیکی، ݙیکھ غزل تیݙے پہنچ ڳئی ہے۔ لائیو تے ٻیٹھا رہویں، متاں ولا بھڄ ونڄے۔ غزل تیݙے پہنچ ڳئی ہے، مجاہد سرائیکی۔ کمنٹ کرو ٻیٹھے یار، جیڑھے دوست ٻیٹھے ہوئے لائیو، لائیو کوں لائک he کر ݙیو یار، لائیو کوں لائک۔ چار بندے ٻیٹھے ہوئے، کمنٹ ݙو بندے دے آندے پئن، ݙو ترے بندے دے، آصف بھائی دے، مجاہد سرائیکی دے، ولا وسیب لائف بھائی دے۔ کمنٹ کرو ٻیٹھے۔ مجاہد احمدانی صاحب یار کمنٹ کریندے ٻیٹھن، لیکن میݙو تک کائنی پہنچدے پئے، ہک کمنٹ وی کائنی پہنچدا پیا، پتہ کیا مسئلہ ہے۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، کمنٹ، کوئی وی سوال پچھو، میں سوال دا جواب ݙیساں انشاءاللہ۔ مجاہد بھائی، پتہ نہیں کیا مسئلہ ہے یار، تہاݙے کمنٹ میݙو کیوں نہیں آندے پئے؟ کمنٹ بند تے نہیں کیتی ودے، تساں ایں ݙیکھو، یوٹیوب تے سرچ کر ݙیکھو۔ کمنٹ کیویں بھئی کھلسن یوٹیوب لائیو تے؟ ٹھیک ہے، یوٹیوب تے سرچ کر ݙیکھو ہک دفعہ، تہاکوں صحیح سی ݙس ݙیسن۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا، صحیح ہے، مجاہد سرائیکی، تیݙے نیٹ ورک سلو ہن، لیکن لائیو پوری ݙیہدا ٻیٹھیں، کمال محبتاں، سلامت رہو۔ 100 کمنٹ تھی ڳئی، اللہ اکبر۔ اللہ اللہ کر یار، اللہ اللہ کر، 100 کمنٹ تھی ڳئے۔ توں ہکے نی راتی رات امیر تھیوݨ چاہندی۔ راتی رات امیر تھیوݨ چاہندی ہے وسیب لائف۔ اتنی تے میݙے نے ہن نہیں کہنا جیڑھے توں ڳݨوائی ٻیٹھی، اتنے پیسے کائنی میݙے۔ میں کتھاں ڳیو سارے کمنٹ والے؟ کمنٹ والے کݙے ڳیو یار؟ کمنٹ کرو یار۔ سارے دوست کݙے گم تھی ڳیو یار؟ یار ساݙے ٻہوں پیارے دوست مجاہد احمد مظلوم صاحب، سارے دوست توجہ کرو، یار، سݨدے ٻیٹھو کر اکھیں والے۔ یکے دوست توجہ کریسو۔ ساݙے ٻہوں پیارے دوست مجاہد احمدانی صاحب جو کہ سعودی عرب اینجھے ویلے ٻیٹھن تے ہنیں دی نظر، ہنیں دی فرمائش تے ہک ݙوہڑا ہے، توجہ کریسو۔ لکھیا ہوا وی انہیں دے بھائی دا ہے، ٹھیک ہے نا؟ تے او توجہ کریسو۔ نئیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ نئیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدا ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ بن سئیں دے کھلݨا بالکل نئیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ ایہو سوچ کے ادبی رو پونداں، ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت کن تے ویندی ہے، میݙی آہ نت کن تے ویندی ہے۔ مجاہد احمدانی صاحب ہک ٻیا ݙوہڑا توجہ کریسو جو کوئی مجرم پیار دی قید اچ ہا، کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اݨ واقف ہئیں اوندی حالت توں، اوندے پر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ جیڑھا پنجرہ گھر ہا شودے دا، اوہو گھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اینجھی ہجر دی بھا بھڑکئی وارث، اݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ سئیں تابعدار مجاہد احمدانی صاحب، اے تہاݙی نذر ہئی۔ اچھا سئیں، اتوں کمنٹ ٹپ ڳئے۔ مجاہد سرائیکی کھلدا پئے۔ کھل کے ٻڈا پئے مجاہد سرائیکی۔ تلو ولا لکھی پن وسیب لائف۔ پھول تو بہت ہیں، گلاب جیسا کوئی نہیں۔ واہ واہ۔ غفار کے نام لو you ہو گیا۔ آہدے پن وسیب لائف والے، آہدے پن ہک پیارا جیہا شعر میرے بھیجی پن۔ آہدے پن، پھول تو بہت ہیں، گلاب جیسا کوئی نہیں۔ غفار نام تو بہت ہے، لیکن آپ جیسا کوئی نہیں۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ میں کہ وسیب لائف بھیا جتنا وی تعریف کریجے ٻہوں گھٹ ہے۔ تیرے دل دے گہرائیں کنے محبت ہے اور ٻہوں شکریہ نوازش، جتنا وی شکریہ ادا کروں ٻہوں گھٹ ہے بھیا۔ تہاݙے جیہے وی کوئی کائنی، ساݙے ٻہوں پیارے دوست ہن وسیب لائف حاجی عمر، اپݨا معین علی ماچھی صاحب، حاجی عمر گادر صاحب پہلے ٻیٹھے ہن لائیو تے انہیں دا ناں آندا پئے۔ آصف بھئی کݙے گم تھی ڳئے وے؟ محمد آصف مریدانی صاحب بھیا کݙے گم تھی ڳیو؟ کمنٹ کریسو۔ مجاہد سرائیکی آہدے پن اساں ودے ملیر۔ اچھا اچھا، ودے وے تساں، چلو ودے رہو، کمال محبتاں۔ مجاہد سرائیکی آہدے پن good, thank you so much. اچھا، کمنٹ کون ڈیلیٹ کر ڳیا ہوئے؟ وسیب، مجاہد سرائیکی آہدا پئے so beautiful, thank you so much. وسیب لائف آہدے پن، میݙے گنجے یار دی پارت ہے، اینکوں کانویں توں پٹواویں نہ۔ خیر ہوئی۔ ہک ہک لائن ملݨا ٻیٹھی، چلو ٹھیک ہے۔ توں چارے لائناں بھیج گھن ولا میں بعد پڑھساں۔ وسیب لائف ٹھیک ہے۔ چارے لائناں ہک کنگی بھیج ݙے، میں ولا بعد پڑھساں۔ میݙے گنجے یار دی پارت ہئی، اینکوں کانویں توں پٹواویں نہ۔ اڳوں میکوں ݙوہڑا بالکل آندا کائنی۔ کیویں لڳے شعر؟ توجہ کریسو۔ تہاݙی زندگی دی خیر ہووے یار۔ ساݙے ڈرامے، ساݙے ویڈیوز کیویں لڳدن تہاکوں؟ ݙسو ولا۔ درست ہوندن کائنا؟ یار مجاہد احمدانی صاحب، تساں ساݙی ویڈیوز کیویں ݙیہدے؟ ویڈیوز تے وی کمنٹ کائنی کریندے، کیا مسئلہ ہے یار؟ اور آصف بھائی، تساں کتھاں گم ہو یار؟ آصف بھائی، ول ڳئے کیا؟ تساں آکھیا وے گھنٹہ پورا ٹائم ݙیسوں، کیویں حال ہے؟ بس گم گار تھی ڳئے وے۔ ݙیکھ صاحب، میݙی ڳالھ سݨ تے ونڄیں۔ توں آہدیں او تیݙا یار ہے۔ صاحب، او میݙا یار نئیں، نہ میݙا بھائی ہے۔ صاحب، او میݙا ساہ ہے۔ ہائے۔ لیکن صاحب، ارمان ہے۔ ہائے۔ ساہ پرایا ہوندے۔ اے یار، توجہ کریسو سر۔ احمد دلشاد خان، وعلیکم السلام بھیا، ٹھیک الحمدللہ۔ احمد دلشاد خان، وعلیکم السلام بھیا، ٹھیک الحمدللہ، تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویلکم ہو ڳیا، ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو تے۔ تے اوندے بعد وت نیٹ سلو تھی ڳئے، میݙا نیٹ سلو تھی ڳیا ہوسی بالکل۔ اچھا یار، سارے دوست توجہ کریسو، میݙا ہک دوست ہے شہزاد بلوچ، ٹک ٹاک سٹار ہے، عرف سوتر، سوتر دے ناں تے مشہور ہے۔ تے انہاں دا ہک سٹیٹس لڳا کھڑے جیڑھا میکوں ٻہوں پسند ہے، توجہ کریسو، سݨسو۔ ݙیکھ صاحب میݙی ڳالھ سݨ تے ونڄیں، توں آہدیں او تیݙا یار ہے۔ صاحب او میݙا یار نئیں، نہ میݙا بھائی ہے۔ صاحب او میݙا ساہ ہے، لیکن صاحب ارمان ہے، ساہ پرایا ہوندے۔ ساہ پرایا ہوندے سنگت، سݨے وے؟ ساہ پرایا ہوندے۔ کیا بات ہے، کیا ڳالھ کیتے سی۔ میݙا ساجن سچی ڳالھ ہے، پرائے آخر پرائے ہوندن۔ پرائیں دا ماݨ کیا کرݨے، اے اپݨا ساہ پرایا ہے۔ ساکوں پل وچ نکھیڑس چا، خدایا وی خدایا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہائے، جیں کوں وی مخلص بݨاؤ، او ݙنگیندا رہندے۔ جیڑھے بندے کوں وی مخلص سڄݨ بݨاؤ، او آخر چھوڑ ویندا رہندے۔ ٹھیک ہے نا؟ جانی دیکھ رہا ہوں۔ اچھا، کمال محبتاں آصف بھائی، ݙیندے ٻیٹھے وے محبتاں۔ آصف بھائی، میݙیاں ویڈیوز ݙٹھا کرو یار، میݙیاں ویڈیوز ݙٹھا کرو لائیو تے، تے ماشاءاللہ پورا ٹائم ݙیندے وے۔ باقی میں ویڈیوز جیڑھے اپلوڈ کریندا اوندے اتے کوئی اچھا کمنٹ کر ݙتا کرو، ایبا کمنٹ کر ݙتا کرو۔ اچھی لڳے یا بری لڳے یا تھوڑی ٻہوں غلطی جیڑھی شے ݙٹھو، ݙیکھو تساں دلشاد خان، تساں وی بھیا میکوں کمنٹ کر ݙتا کرو تاکہ میں اپݨی اصلاح کر سڳاں۔ میں تہاݙی ڳالھ کوں تنقید نہ سمجھساں، میں اپݨی اصلاح خاطر سمجھساں۔ میں انشاءاللہ او غلطیاں ولا مزید نہ کریساں اپݨی ویڈیوز دے وچ۔ توں کیا ڄاݨے کیویں مونجھ تیݙی، توں کیا ڄاݨے کیویں مونجھ تیݙی ساݙا سینہ ساڑ گزردی ہے۔ جیویں مینہ دے موسم ویلے وچ لئے چیر پہاڑ گزردی ہے۔ ساݙے ݙردے کنبھدے تھوݙیں تے دھاں بݨ کے دھاڑ گزردی ہے۔ تیݙے در دے صاحب نوکر ہیں، مخلوق لتاڑ گزردی ہے۔ ݙیکھ صاحب میݙی ڳالھ سݨ تے ونڄیں، توں آہدیں او تیݙا یار ہے۔ صاحب او میݙا یار نئیں، نہ میݙا بھائی ہے۔ صاحب او میݙا ساہ ہے، لیکن صاحب ارمان ہے، ساہ پرایا ہوندے۔ توں کیا کیویں لڳے سنگت؟ سنگت ݙسیسو بھلا۔ شہزاد بھائی ہن دے اے الفاظ کیویں لڳے؟ مجھے اس طرح کیا پہ گڈ سو سویٹ یار، کمال سٹیٹس۔ سئیں کمال محبتاں مجاہد سرائیکی، اے ساݙے ٻہوں پیارے دوست ہن۔ ٹھیک ہے نا؟ سئیں میں ہک کال ماروں، ٹائم ݙیسن۔ تساں ݙٹھا ہوسو میری ویڈیوز وچ، ٻہوں سارے ویڈیوز وچ ہن پئے اے شہزاد بلوچ صاحب۔ مجاہد سرائیکی آہدے پئن، بھیا کہاں مصروف ہو آج کل؟ ہمارے ہاں بھی چکر لگاؤ کبھی۔ دلشاد خان بھیا، چکر لایا ہاسے، انہیں ݙینہہ تے چکر لایا ہاسے۔ کیویں؟ کجھ ݙینہہ پہلے چکر لایا ہاسے، ہݨ تساں چکر لاؤ میری جاہ تے۔ ویسے عرس وی آوݨ والا ہے، 6 رجب کوں شروع تھیسی اور 8 رجب کوں مکسی۔ 6 رجب کوں شروع تھیسی، 7 کوں وی ہوسی پیا، 8 رجب کوں مطلب ہے سیکنڈ ٹائم مک ویسی۔ 8 رجب کوں وزن شزن چودے، پتھر ہوندے، پتھر وݙے وݙے پہلوان آندن، پورے پاکستان چوں آندن، پتھر چیندن، ولا ریت دے بورے چیندن، گسنی ہوندی ہے، نلی شلی۔ ٹھیک ہے نا، ڈھیر چیزاں ہوندن، جھمراں ہوندن، رونقاں ہوندن۔ بہرحال میں اپݨے دوستیں کوں دعوت ݙینا، ایڈوانس دعوت ݙینا، ٹھیک ہے نا۔ سندیلہ شریف والا عرس آوݨ والا ہے۔ 6 رجب کوں شروع تھیسی، 8 رجب کوں مکسی۔ میں یقین دعوت ݙیندا، انشاءاللہ ٹائم کڈھ تے آؤسو، انشاءاللہ ٻٹ گپ لیسوں، رونقاں لیسوں انشاءاللہ۔ دلشاد بھیا، تساں لازم ہوسو، تساں کیونکہ اندر آندو ہݨ، تے انشاءاللہ سوہیں سے، تے موسٹ welcome, اساں تہاکوں آہدے ہیں، باقی سارے دوستاں کوں آہدے ہیں۔ مجاہد سرائیکی آہدا پئے، ماشاءاللہ، good, thank you so much۔ Mujahid Saraiki روندا ہی پیا آہدے، صحیح ہے، صحیح ڳالھ، بالکل۔ ساہ پرائے آندے۔ وسیب لائیو بھیڄی پئن سئیں۔ ݙوہڑا توجہ کریسو۔ میݙے گنجے یار دی پارت ہئی، اینکوں کانویں توں پٹواویں نہ، اینکوں ٹوریں جیکر تھک پوویں، ول ڈھاک تے اصلوں چاویں نہ۔ غفار اے گنجا اپݨا سنگتی ہے، جے مر پووں دفناویں نہ۔ مریں نہ۔ وسیب لائیو اے کیا آکھ ݙتی اللہ دا بندہ۔ تیری ڳالھ ہے معین علی ماچھی صاحب۔ میں توجہ دے نال پڑھدا پیاں۔ آہدے غفار سݨ اے گنجا اپݨا سنگتی ہے، جے مر پووے دفناویں نہ۔ تیری خیر ہووے وسیب لائیو۔ محبتاں بھیا۔ وسیب لائیو آہدے پئن یار، سویرے کوئی ٻی ویڈیو بݨاؤں، دوستیں کوں خوش کروں۔ جی جی بھیا، کینجھی ویڈیو بݨاؤں؟ دوست پتہ ہے کینجھی ویڈیو تے خوش تھیندن۔ کینجھی ویڈیو بݨاؤں؟ وسیب لائیو ݙسیسو بھیا۔ انشاءاللہ بݨیندے ہیں کل کوں۔ کل کوں تاں میرے کٹھے ہوسو، انشاءاللہ کل کوں ویڈیوز کوئی بݨیندے ہیں، ڈرامہ بݨیندے ہیں۔ محمد شہزاد، محمد آصف بھی آہدے پئن، ادا آپ کو پورا ٹائم دوں گا، کہا تھا، دیکھ رہا ہوں۔ کمال محبتاں محمد آصف بھائی، ٻہوں خوبصورت شاعر ہیوے تساں، اور میری وسیب دے فخر ہو، ساݙے ماݨ ہو۔ اللہ پاک تہاکوں مزید بے شمار خوشیاں، ترقیاں اور کامیابیاں عطا فرماوے۔ محمد آصف بھی، تہاݙے محبتاں ہن، تہاݙے جئیں دوست ساکوں قسمت نال ملدن، وسیب دے ہوون ولا تعاون کرن۔ تہاݙا جتنا بھی شکریہ ادا کروں، ٻہوں گھٹ ہے بھیا۔ محمد آصف بھائی۔ مجاہد سرائیکی آہدا پئے، ملیر ایسی ویڈیو بݨاؤ۔ انشاءاللہ یار، بݨیسوں، بݨیسوں ضرور۔ میرے ٹک ٹاک تے فالوور وݙی I D تے 76,000 ہے، لیکن میں وت ویڈیو اپلوڈنگ چھوڑی پیاں، وت فریز نہ تھی ونڄے اکاؤنٹ، لیکن کل کوں ویڈیو اپلوڈ کریساں۔ محمد ارشاد خان آہدے پئن، انشاءاللہ ضرور حاضری ہوسی۔ انشاءاللہ بھیا، انشاءاللہ۔ کمال محبتاں، اساں welcome آہدوں تہاکوں۔ دل دے گہرائیں کنے welcome Muhammad ارشاد خان۔ مجاہد سرائیکی آہدے پئن، VIP Malir. کمال محبتاں مجاہد سرائیکی، مجاہد سرائیکی تیری خیر ہووے، فل خیر ہووے۔ اچھا، محمد ارشاد خان آہدے پئن، بھیا نک دے کوکے والی فنی ویڈیو بناؤ گے، اپلوڈ نہیں کی۔ نک دے کوکے والی فنی ویڈیو، او جھمر والی بھیا، جھمر والی آہدے پئے وے، او تے ویڈیو میں اپلوڈ کر ݙتی ہے۔ ول اے بھی کھڑی ہے، بالکل اے بھی کھڑی ہے تھی، اے بھی اڄاں بݨاوݨی ہے یار۔ بس اپلوڈ کر ݙیساں اڄ شام۔ میرے نے ایڈٹ تھئی کھڑی ہے، اپلوڈ اڄ کر ݙیواں، ݙساؤ ول۔ یا تہاݙے سینڈ کرݨی ہے، سینڈ کر ݙینداں۔ لیکن ڳالھ اے ہے جو ایندے وچ رزلٹ کائنی، اتنی رزلٹ کائنی۔ آئی فون ہووے نا، اوندی بیٹری بچی پئی ہووے تاں ول آخری ویڈیو بݨے ہا۔ کیویں بھیا؟ دلشاد خان ݙسائے، بیٹری ہووے نا آئی فون دی، ول آخری ویڈیو بݨے ہا۔ محمد آصف بھیا آہدے پئن، دیکھتا ہوں جانی۔ کمال محبتاں بھیا، کمال محبتاں آصف بھائی۔ سارے ویڈیوز ݙیہدے وے، لیکن کمنٹ والے ویڈیوز تے کائنی ہوندے، لائیو تے ہوندن۔ مجاہد سرائیکی آہدے پئن نال نال سئیں محبتاں، کمال محبتاں مجاہد سرائیکی صاحب۔ سوٹے والی۔ ہاں، سوٹے والی بالکل بھیا اپلوڈ کائنی کیتا، میرے نے ایڈٹ تھئی کھڑی ہے، لیکن اوندا رزلٹ جو چنڳا نہیں لڳا، ایں وجہ میں اپلوڈ کائنی کیتا، لیکن میں اپلوڈ کرینداں۔ ہݨ اپلوڈ کراں یا سویرے، جیویں آکھسو تساں اونویں کریندے۔ ہݨ اپلوڈ کر ݙینداں، مسئلہ کائنی۔ مجاہد سرائیکی آہدے پئے، میں تیرے نال۔ سئیں محبتاں، کمال محبتاں مجاہد سرائیکی صاحب، کمال محبتاں۔ وسیب لائیو کیݙے گم تھی ڳئی؟ وسیب لائیو کوں لڳدے سردی لڳ ڳئی ہے۔ تلے رہ ڳیا ہوسی، کیونکہ او کوٹھے تے ٻیٹھا، انہیں محبتاں ہن۔ اتنی ٹائم میکوں مطلب ݙتے نے، سردی دے وچ ٻیٹھے ہن تے ہے محبتاں ہن حسین لائک بھائی تاں۔ کمنٹ کریسو ٻیٹھے بھائی جان، میݙی لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک کر ݙیسو۔ کمال محبتاں، ٻہوں ٻہوں شکریہ نوازش۔ مجاہد سرائیکی صاحب اور یکے دوست محمد ارشاد خان، محمد آصف بھائی، محمد معین ماچھی صاحب، یکے دوست ہیں دل دے گھریں کنے، ٻہوں ٻہوں شکریہ۔ مارکا ٻی ڳالھ سواں تہاکوں، میݙے وسیب وچ شادی ہے، اتھاں کنے ہݨ اڄ گلوکار وی ہے، ٹھیک ہے نا؟ میں پتہ وینا پتہ کہنا، دیکھتے ہیں کیا ہوتا ہے۔ کیونکہ گلوکار تیندے ودا 10 وڄے تک ٻاہندے ودا سٹیج تے۔ ݙیہدے ہیں ویندوں یا نہیں ویندے۔ حالی تاں اساں ٻیٹھے ہیں۔ کمنٹ کریسو میݙے سارے دوست۔ آہدے تیݙی تاں میݙی اڄاں یاری لڳی ہے، دنیا کوں بھا ٻہوں ساری لڳی ہے۔ کمنٹ کرو ٻیٹھے بھیا، دلشاد خان کݙے گم تھی ڳیو، مجاہد سرائیکی بھیا کݙے گم تھی ڳیو، محمد شہزاد پین اور سݨا۔ ٹھیک بھائی جان، آصف بھائی بالکل ٹھیک ہے بھیا، الحمدللہ۔ تساں ݙیو حال، ٹھیک ہو، خوش ہو؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ آصف بھائی ہک ݙوہڑا تہاݙی نذر اور دلشاد خان تہاݙی نذر، مجاہد سرائیکی تہاݙی نذر، باقی جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن انہاں دی نذر۔ میݙا اپݨا لکھیا ہوا۔ میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ میݙا تن من دھن سکھ عیش امن، اوندے ناں دی ویلے ونڄݨے۔ میݙا وعدہ قول نہ کوڑ تھیوے، بس چرک سویلے ونڄݨے۔ میݙا غفار ونڄݨ ضروری ہے، اڄ خان دا میلے ونڄݨے۔ میݙا غفار ونڄݨ ضروری ہے، اڄ خان دا میلے ونڄݨے۔ کیویں لڳے ݙوہڑا؟ توجہ کر تے سݨیا ہوسو، امید کریندوں۔ ہک ٻیا ہی سݨینداں تہاکوں جو میݙی منزل دور اے دریہہ تھیویں، میݙی منزل دور اے دریہہ تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ میݙی منزل دور اے دریہہ تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ رل ویساں مہݨے ہاب تھیساں، ہوسی ٹوک تے ٹوک سفر کرݨے۔ میݙا ریت دا پندھ اے رات نہ کر، میں تے کھلسن لوک سفر کرݨے۔ میکوں غفار میݙے دلبر دی نہ لبھسی جھوک سفر کرݨے۔ میکوں غفار میݙے دلبر دی نہ لبھسی جھوک سفر کرݨے۔ سئیں کمال محبتاں، یکے دوست ݙیہدے ٻیٹھے وے، کمال محبتاں، ٻہوں ٻہوں شکریہ۔ لائیو چنڳی بھلی تھی ڳئی ہے، گھنٹہ تھیوݨ آلی، 9 وڄے لائیو کوں اینڈ کریندے ہیں۔ ٹائم تھی ڳیا ہݨ۔ یکے دوست اللہ حافظ لکھ ݙیسو، اللہ حافظ لکھ ݙیسو تے میں لائیو دا اینڈ کرینداں۔ اللہ حافظ لکھ ݙیسو بھائی جان، جیڑھے دوست وی ݙیہدے ٻیٹھن۔ لائیو دا اینڈ کریندے ہیں۔ محمد آصف بھائی، تہاݙا دل دی گہرائیں کنے ٻہوں ٻہوں شکریہ نوازش، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ جتنا وی شکریہ ادا کریجے ٻہوں گھٹ ہے۔ منڈھ لا کنے تساں ٻیٹھے وے تے مجاہد سرائیکی بھیا تساں وی سویر دے ٻیٹھے وے تے ٻہوں ٻہوں شکریہ نوازش، کمال محبتاں، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ مجاہد سرائیکی صاحب، محمد ارشاد خان بھیا تساں سویر دا ٻیٹھے وے، تہاݙیاں وی بے حد محبتاں ہن، جتنا وی شکریہ ادا کریجے ٻہوں گھٹ ہے۔ قیمتی ٹائم کڈھ آئے وے، محبتاں ہن، ٻہوں ٻہوں شکریہ بھیا دلشاد خان۔ معین علی ماچھی صاحب، تہاݙیاں بے حد محبتاں ہن بھیا، تساں وی ٻہوں سارا ٹائم ساکوں ݙتے وے، کمال محبتاں۔ باقی جتنے وی دوست ہن، ول ڳئن، انہیں دیاں وی بے حد محبتاں ہن۔ تے ہݨ گھندے ہیں اجازتاں۔ اللہ حافظ کرو چا، اللہ حافظ لکھ ݙیو جیکے دوست۔ مجاہد سرائیکی دا آ ڳئے اللہ حافظ۔ سئیں کمال محبتاں مجاہد سرائیکی صاحب، اللہ حافظ۔ اللہ حافظ ہو ڳیا۔ مجاہد سرائیکی صاحب آہدے پن ملیر راضی ہیں۔ کائنا یار، میں راضی کائنی۔ مجاہد سرائیکی، میں راضی کائنی۔ اللہ خیر کرے۔ ٹھیک ہے سارے دوست، اللہ حافظ۔ کمال محبتاں، جیڑھے دوستیں دا میں کمنٹ نہیں پڑھ سڳیا، میں معذرت کرنا، معذرت۔ تے ہݨ لائیو دا اینڈ کریندے ہیں۔ ٹھیک ہے نا؟ اللہ حافظ اگر لکھدے پیو تے لکھ ݙیو، ولا اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں اساں۔ اللہ حافظ لکھ ݙیو بھائی جان، اللہ حافظ لکھ ݙیو، اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ چار بندے ݙیہدے ٻیٹھن، چار بندے۔ اللہ حافظ لکھ ݙیو بھائی جان، میݙے پیارے بھراوو۔ کوئی ہک دوست دا وی اگر آ ڳیا اللہ حافظ والا، پچھے میں لائیو کوں اینڈ کر ݙیسوں۔ اللہ حافظ لکھو بھائی جان۔ ٻہوں ٻہوں شکریہ نوازش، اپݨا قیمتی ٹائم کڈھے وے۔ ٻہوں ٻہوں شکریہ بھائی جان، میݙے پیارے ویورز۔ چلو کوئی مسئلہ نہیں، کمنٹ تساں کریندے ٻیٹھے ہوسو، تساں کمال محبتاں۔ جیندا وی کمنٹ نہیں پڑھ سڳیا، معذرت، دل دے گہرائیں کنیں معذرت۔ ٻہوں ٻہوں شکریہ نوازش۔ ہݨ گھندے اجازتاں، اللہ حافظ۔